قبل حمودي تفهم بساسي تردرامي توبكوتي قبل حمودي نبي محمد عليه الصلاة والسلام امسا عرورو دلي امسا رقي امسا دمرا واحد قفك اوتي المانتا هل كاي كنت هلا شام عد ايلو كل تو عنا وركسني ده لهان تي بتعوضيا كل سوى ده هذا مركلة يه برنامج كني سؤال على رمضان تا وما تم مركلة إنه كل سوبر ديك دونا برتما هم قالوا ده بورما يدو جودهانا أي تعوضيا شو أما تدوينو هسي توصلوا قيب قاضي كران قيبة هدينا عبرها بالشدة كرهان فيسبوك يا يوتيوب كا برنامج كنا ما تو واحد سجارو مرتي قلي نسا شام عد عالمي كاه إلى يونيفرسيتي شام عد هسي أو بحساب دقيقة كل دوينا يسقط شراء إلى ستة دي طبعا كل يدود أو دقيقة كوب بعد يدا ستة كلا ستة تخصصات كل دوينا أتكو قاعدن كرتو سمين تخصصات كهير كلا بعد إمس تريس دقيقة شام عدا إله وقارن كل شيء دو مقالي ركوبنا كل سابسنا شام عدا إله فرصة ها إله وي فرمان أقنتنا هو مهم أيامها حلق السدو الباب ذا قونتا روحي ويا كاف لحادونك شام عدا إلى رنكو دميسير ديها يوفيرس ذا بشارة مهمكا شام عدا إلى يونيفيرس تو كميدا هرمودكا شام عدها سومالي لان أيا أودك هقادي فرصة ده بنك وحبر الشدة يصدق كلا أرضي الدنيا السبع بشارو إنك أيها يسوع كل يده ديار كأهنا وح كمدة كل يده سيفل إنجينيرينج كل يده كمبيوتر ساينس كل يده مانجمنت ساينس كل يده أغريكالتشر أند ناتشرال ريسورسز Telecommunication Engineering, Geology and Air Science, Nursing and Midwifery, Public Health, Human Nutrition, Pharmacy, Project Management, Agricultural Business, Faculty of Education, Faculty of Water Resources and Environment Engineering, Faculty of Agricultural Engineering, Faculty of Business Technology, Faculty of Human Resource Management, Faculty of Finance and Banking. Danka diplomoyinka ayaa bishaaro weyn ay ku haysta jaamacadda Eelo, waxaana kamid ah Diploma in IT. Diploma in Project Management, Diploma in English ESL, Diploma in Political Science, Diploma in Human Resource, Diploma in Agriculture, Diploma in Accounting, Diploma in Quantity Surveying, Diploma in Nutrition, Diploma in Architectural Engineering, iyo Diploma in Pharmacy. Dhammaan fursadahaasi iyo kulliyadahaasi aqoonta ay ku duxday waxay kugu diyaar yihiin jaamacadda Eelo University oo ah jaamacadaha loogu aqoonta badan yahay ee soo saara arday aqoon ahaan diyaarsan sanad walba. Sidoo kale jaamacadda Eelo waxaad ka helaysaa kulliyadaha masterta. Jaamacadda Eelo waxay u diyaarisay ardayda laabo u diyaarsan dhinaca tacliinta haday yihiin kuwa caafimaadka iyo sidoo kale kuwa tiknoolajiyada kuwaasi oo sahlaya ardaydu si heer sare ah inay u tijaabiyaan cilmiga ay barteen. waxaan laababkaasi yaala qalab casri ah oo loogu talagalay in ardayda wax ku bartaan intaasii waxay noogu dhan muuqaal yar kooban oo ku saabsan jaamacadda Eelo oo maanta iyadu meel gelinaysa barnaamijkeenani su'aalaha Ramadaanta intaynaan u gudagelin su'aalaha Ramadaanta waxaan ku bilaabaynaa jawaabta su'aashii shalay toole oo ay ku guuleysay oo ay gabadhi ku guuleysatay xagga hoose Facebook ayaad ku arki doontaa magaceeda abaalmariteedana halkaas ay ku heli doontaa لكن حديد عن الله سمعنا منه هلي سواش سواحي هاد واحد شكتها دولكي أي واحد دولكي أي عاصمة السيلة واحد إيه بغرتوية دي هذا البغرتوية دي كور ريسي تدك قار واحد سوق قرية بغرتوية دي أشوران وابتدك وجود ده وحدي أي حدي أي وحون قرر يان أو كشير تدين عكافر تصوماليا حسا حتى واحد شير تدي يقول حد كم كبحسن وقاركوت كشيء جاي إنا يحيد بغرتوية دي أبصينيا waa mid dilla tagalabaysay cadawga isku ahaayeen waxay ahayd boqortooyada ifad wixii faahfaahina dheeraadana xagga hoose ayaad ka heli doontaa marka ugu horeysa maanta barnaamijkeena waxaan ku bilaabaynaa waxa ay joogtaa haatan gabadh soo dhawow walaal marka ugu horeysa waxaad ii sheegtaa magacaaga Asha Abdirashid maardeed baa tahay haa jaamacadda dhigataa mise dugsiga sare dugsiga sare saa 44 baa tahay haa way yahay ramjiga su'aalaha Ramadaan markaad aragtay waa soo dhaqaaqday kalsoonintee leeg baad qabtay inaad garato su'aalaha inaan gartay ilaan garan waayo labadaba diyaar badan tahay way yahay 2 ilaa 5 baad dooranaysaa mid sax haye number dooro number 2 baan doortay number 2 laftirkeeda dooratay way yahay su'aashani ku soo baxday su'aashan ku soo baxday horta waa su'aashii ugu dhibtay yareed waxa nasiibkaaga ku siiyay number 2
المركز سياسي شو حكولي ده يدو دو طوبا واحد قف قوت المانتا هل كاي كنت هلا جامعة إيلو جامعة إيلو واتل كتال مي واتل ما هات المان واحد قارب إنا ترادو واحد كنت هلا هل كا إنا ملك ميسان قادة تقياس تي هل كاسي كزور جدا وإنا سفي عنو أوتيقا قف كأنا هوري ورق قف كأنا هوري ورق يلو سفي عنتو وين وين ها تلمان سالف الدين ما تدشي دو كتالا سالف الدين ها سالو حد ما جامعتها كسر يا سمركا جامعتها اي دينا كلام حد كتل ما بكتا بحال هلك موبايلات لو يبيو اه اكتي ده وي ادي يد ما تطيك سورشيت كده انا محكو يالا كسورشيت كده يمك والله دي سيا ميسان سنتر الحاصل وفوق ودارته وكو دير يا صح اي برثما هم غير ده كتال ادي يد ما تطاي مغاك مخو عاش عبد الرشيد عاش ادي يد بكو غوليستي سواش سنكستو سواش يوغو دبتي ريدا يو سو بخداي مركنا واخ سينينا ابال مرين اسلا جامعاد ايلو اي ما تبخينيسو aadiyad badu maasantahay marka dambe ayad ka qayb qaadan doota barnaamijkan marka la jooga daawadayaasheena kale ayay u ka qayb qaadanaya barnaamijkani su'aalaha rabadaanta oo maanta ay si gaar ah u maalgelisay jaamacadda Eelo marka hore magaca maxamed maxamed sheekh ibraahin maxamed maxamed sheekh ibraahin barnaamijka su'aalaha rabadaanta hore ma uga qayb qaadatay ah sanadkii hore aan ka qayb qaatay wana ku guuleystay ah wajigaaga si fiican baan soo saaray sanadkii hore maxaa lagu weydiiyay baa madaxweynuhu u horeeyay maraykanka la yidhiyay oo saxay xusuustaa wali ha waan ku guuleystay George Washington ha George Washington waa madaxweynuhu horeeyay la yidhiyay ha sax oo xusuustaa ku guuleystay waa 1700 iyo markuu dawladnimada maraykanka bilaabantay weeyay maanta insha Allah hadda wax ku rajaynaya inaad garataa diilahay raado su'aalaha su'aashan oo ku rajaynayna hay waa su'aalaha wax samaysan number 1 bad ka reebaysa laba saddex afar shan inta mid dooro may labadan doortay number 2 tira dabana sara dabana sax maanta number 2 dooratay weeye maanta su'aashan ku soo baxday waa su'aal taariikhi ah waa su'aal aad iyo aad u fudud laakiin xagga taariikhda ma isku fiicantiin waan isku fiicanahay waa sax gaar ahaan taariikhda xilliyadan dhexe gumeysiga aha boqolkiiba 90 inaa ku guuleysto waan rajaynayaa insha Allah way su'aash marka wax ku leedahay goorma la bixiyay reserve area reserve area reserve area goorma la bixiyay dabcan harta reserve area si fiican ma waan si fiican ma garanayaa ah waa dhulka Soomaalida Ethiopia ah waxa bixiyay ingiriiski 1904 iyo 1900kiiba ma maleeyne kuniya 900 iyo 4 iyo 1000kii jawaabta ma ku karso taay ay waa 50-50 inaad garatay inaad garatay waye 50 ka kala ubaday hadaba su'aashan waad ag dhigtay kumaad guleysan maanta su'aashan agteeda xilligii mudaharaadyadii ay bilaabmeen ayaad sheegtay laakiin waqti u dhow ayay ahayd waa iska caadi insha Allah horey baad ugu guleysatay marka dambana waad ku guleysan doontaa hadii la haydaado 3 4 5 mid dooro number 2 number 2 wala doortay number 3 number 3 la doortay weeye ee hore barnaamijkan ma waqti qaadatay bay waxa disku horeeyay la kulan maanta kugu horeeyay ha ka waran markay maanta kugu horeeyay ee waxa soo dadanaad soo gistaagtay kalsooni telag ma qabtaa kalsooni naftaa oo kalsooni hey wixii ka sabaxna nasiibkay wixii ka sabaxna nasiibkaaga ha marka ma xaga aqoonta sayniska iyo yaba isku fiicantiin ma aqoonta maadiga diiniga oo xaga aqoonta isma fiicna laakiin aad xaga miyadeen oo tax wax laga yabanayo xaga dhaqan ka isku fiicantiin xaga xaga talaga ma tiin su'aalaha xaga dhaqan ku yiriin baan u malayn laakiin waxa dooratay su'aasha number 3 su'aasha number 3 ba ma aha su'aal dhaqan ah waa su'aal la xidhiidha xaga diinta laakiin waa su'aal aad iyo aad inay u dhib yartahay aan filayo su'aashan waxa ku leedahay waxa sheegtaa nabi maxamed kaleey salaatu wasalaam imisa caruur u dhalay imisa rag iyo imisa dumar ah todoba caruur dhalay haye saddex baa rag ah saddex baa rag ah haye afar dumar afar dagaalna dumar oo dumar hanbaliya hanbaliya si fiican aad ku guuleysatay tafaasiil kale oo dheeraad ma ka haysaa todobadaas mi marka sabab uu sidii dhex galo mi tafaasiil kuma kamaan hayo Allahu a'lam imisa subax ahay halka isku baxla ha saddex baa lumaan sadax sadax habra oo saxmiye si fiican aad garatay marka mid laga reebo lixdooda kale
اسكوبها بي هايل ما مخديشة يا يا وضع شيء هم بلي ما كلنا ما قاعد يمر كلنا تدوينا وقعي حسن محمد عمر حسن آدي أدبو ما تقول قوليستي وحسينا إن أبال مرنا كسوة قادنا كام عدة إيلا كام عدة إيلا شديد يتبو كلية دور ودقريقة كوبا هذا يشديد تخصصات كلا بادي ما استقطع أياكو قد ديارة وكام عدة وقور ريسا حقا كلية ده إنجينيرينكا يو كمبيوتركا قبل كوتر وقور ريسي ها حقا كمبيوتر سانيس كتو بادا آدي أدبو ما تنسطو مركنا وحياك شوغا متكالة وأنا أقول هاي إن متقالة وكيف قاتل برنامج كني مركور مقع عبد الرزاق محمود داير خلنا مقع رأيك خذلي هاتري عبد الرزاق محمود داير عبد الرزاق محمود داير وكم مقع دير خذلي خذلي مقع خذلي وبحية وحويان وصعد بني نبارة أرض صعد الصومالي أرض بذا بكوية آه مركام محل جوجو بحية ذو صعدها أصعد بدني مسارد بدني ما صعد بدناه ما حولاد راجل ما يصير دوا نحن ها سبورتيو أرد كان حاجة كبيرة آه وياه مركن الواحد كوه هي لبس وارد وياه ونمبر أفرية نمبر شن ميدو بدورنس نمبر أفرت واحد دارته سواشة نمبر أفر سواشني وسؤال تاريخي تاريخ السيد سكتين سموح من تاريخ سموح مننا آه سؤال شنو وما دام التاريخ تهي وقفك حتى الله فضي دنيا أي واحد كسر أبسن تاي كل هذا سؤال شنو أفرت واحد شيء صح أفرتي وزير الحرية الصومال لان الدولة الإنجليزية أيك سوق هذا مركا أفرت تمام قعودة حتى ميت كلية حتى ميجي سكش شكتاب أنا مريت والله راح واحد شريف وزير حرية السوق هذا الله أفر وزير حرية الصومال لا نقول سوق هذا إنجليز كده إنجليز كا ويا هاي الله مستعان هري هرت مو مقش مي الأكشن وانس كده إيه كده هري من مقل ها صح ويا هاي مي مرك كمرك تنبه ها هي إن شاء الله كقول سند هذا هم دملة ويا هاي المركن واحد نادمان هل سؤال هل سؤال شني قال واحد كل قف كوجو ريم كي مادة وكو قسمي هنا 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 ويديو وأنا سؤال هذه أدور دبير مركنا واحد ما جاعم حوا إلياس برا خيرس إلياس تهلك هذا إيش كسم غضو توس بس كو كان تاي كل سؤالين تهلك بس نقب تاي أنا تجرت سؤال أنا دو حبك زيوجين كل سؤال أدو بدل أديت أدو بدل آه ويه خرم موجا قبعة تبرمش نعنا ما ما تكوجو ريسا المحاضرة مس عمرك ما يرن عنا حي سادت كقارمر كي سؤاله هوري ما تويش بدلا ما يمنا حي عادي ولا صح دي. صح فرحت ضوي إلى أخي قيب غتا أدور وفرح سنة مات سيف يعني سيف يعني أدور وفرح سنة وياه سؤال هل كم هل سؤال بكو قصة حدا هل سؤال أي بكو قصة حدا سؤال شني سؤال شن نمبر شن سؤال وين سؤال دو دبيا سؤال شني يدو إسكت دو دو بواحد كل هذا هاي واحد شيخ اسمه جع أبوه كيس ميجي روايات دي شبل ناقط أنا شيخ عادي قلت له إحنا دو شيخين هاي قصة ده حكيلي قفا قفا وطهوش وحن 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 تقول هذا يروح أقول بل هذا سوي شيخ بيك فري شيخ هاي إسكت سوي شيخ أنا أقول هذي أي أي هرت هرت ميدا خوش شيخ معلومات بدون بعض أساسية دي نولو بدأتو هرت ميدا خوش شيخ هذه حق بروتوكول يعني ها قف كلين ودين انه حيب لكن قف كي ابال مرنت اسغا كو هلي طولا ادا شيغا سوما لكن لا اي سمير رويت شبل لاقط واخا سميهي ابوانكا وين لا يراد حسن شيخ مؤمن الله نحرسته اي وحنا كو سميهي مغالده هرجيسا اي وحنا هيد تبدح مودي دفن بساسي تردرومي توبكوتي تبدح مودي انت ايه واحنا سؤال شو هاي وسؤال ده وينه ما قرفوك اسكت انا هو هاي وسؤال ده وينه ما حد قال لي انت هي وده وين هل وديني معنا وسؤال ده وينه ما حد قال لي نيسه تدوينها لويدين بعد معنا هي سؤال شو هاد بارك الله واحد يشكتا ما قرفوك اسكت واحد يشكتا سنه كو غورمو هاو سمي كنت قال بقول سديت انا عفرتي بشي لو قرفوك اسكت ما اسكت شو قال بقول
سيديتنا عفرتي وسمي ميلا هسه ها فرتو وقت ما حقي شي كرنا لكيسة معلومات فر بدن بتكسا ما كشادو روايه روايه تو انت عوضه اكيد كنت عوضه مركا تياتر كي وين هرجي سات ما كنت عوضه روايه واحد هي حديد طب حمودو محل لو دوي محل لو دوي سنه ابو كل ما تغني تاكي كل محل لو دوينيا هي كي طب كمر كو دحمودو ها واخا لو دوين طب دحمودو صح معنى نن حلكي دليالي ويا ها تبدا حمودة ويبا ها نن نعطي له دورته ودتكي دليالي ويا تبدا حمودة ويا انت بدل ما تسنتي معاك محمد محمد ادريس محمد ادريس ما كانش غيصا ما كانش غيصا بعض له ها صح قولوين كان دركي بيا طيب سويشن هذا اسكا سو دحداي ايا هدا ما كوغو سينينا ما تها بالمرين وا صح وا بالمرين لعنا وا صح وحا وحا بحينيسا جامعادا ايه ها ما تكسو ها جامعات يلا ما تخاف واه وين تبع دود حمود مع انك يا انها دي لا دورته ودرجه دي حل قاده وحلكي دريالي واي تبدا حمود وي قبوبي اي اي اك جوجا مغاغ مخو ها سير دوغ مغاغ الياس برق الحرسي الياس برق الحرسي الياس اونلي سؤال بال كسيي سواشي وا لا قبوبي ايمي خلبا وامد فيش هرتا بلا إمك دواد مغليسي هرتا ما تقرنيسي إنتو نين نوش شيء شو أبتك كار ساش إنتو نوش شيء سومن إنتو نين نوش شيء كار هواية تشرب اللاقو تبغي كسمي بيت قرنيسي هوا قرني ساش أيوها يا أبغى أقول لك دكتور كسر شو ذا حسن شغبون ها مركز فيش هو تسيه يسي فيش هو تسيه عادي ما عادي ماله واضح ما يلا ما دامو مرك واحد شو نسوق برتكيسي مقارنة مركز شو تنا ده عدو والبا وهذا كيسا marka hada nini naag marayuun bay niga booda jiraa marka adiga si gaar ah ku tix gelini abaal maridaana wad leedahay laakiin bi shardi su'aal kale oo kuwi ka faa'ideysiga madama shanti ay dhamaadeen ayaan halkan ku weydiinaya waxa kamida su'aalaha halka taalo waxa weeye waa laba su'aal marka su'aasha fudud baan iyo su'aasha fudud baad adu ikhtiyaarkaaga dooranaysa labada midba ka jawaabaysa كورتي لبعيه ريسيفيريا اما افرتي وسير حريه الصومال سو قاده اه افضل سؤال سوما اه ريسيفيريا دخل لبعيه كون 900 يا افريكا تكي يا افريكا تكي هي اللي قاسه لبعيه خاصه مركا قاده خاصه اللي تان جعله وهي الهرت ما تاع بالمرت ولا نقول له سويشن دم بس ما تقرن اه ميلا افريكا تكي لغا كينا ما قرني لكن تاريخ ميلا أنت تاريخ ذاك طالع، وصوب بعد شوية طالع هلي تونا، واحد شريط تفر بدن الحق إن الهوست كقودنا يا دي لهي لعبة، أدي أدنى ما سنتع، المركنة لبدا سؤاله ذيك فائدة سجى إنه هري أيام ما توه سمعنا إنه لبدا سؤاله بوح إنه كسر حلي تونا حق فيسبوك يوتيوب، مركا هو هرين وأنا قبل أجيب برنامج كذي شيء سواش سياد وجه وابتو إسكاي لعل خلاصها كلين تذكي وجب بدنا إيه سواش إن شاء الله طالع قرطاي وحين ماشى كسارة شروطي هي بكبودين لما بحنا حتى أو مهمة هاي نتبيج كسوف لو كريشة لكن واحد مهمة إن الله يكسرته مو قال خلنا مسعنا يا هديا اللي هلي نوح لايقة يا إن أدت كل سي وذاكته كذب شوابته هذا أصح بين قريشة مركل لما ده سؤالات بقى فرصة ما حنوصينا نا أصحابك كل الدوين يكون عندي نعبره بالشدة. سواش هروح كل هذا هو حصل شجع ساعة ما جع أفرتي وسير الحرية الصومال لا نكينة. سواش اللي بعدنا وحوية وحل جري سيف إيري اللي بحيي أيات صار شجع ساعة. هذا شروط أصير رعاية. كده هان واحد نيت أسكت سوق قبل نعبره مش كي نيس ولا رمضان تا أو ما تسكت على النجوم مال جلسي كام عاد عالم جاه إلى يونيفرسيتي. أو أتكلم على إيش صار سدية دي تمن كلية دوت. أو دقيقة كوب بعد. يسديت إسبيش تخصصات أو قيبتها صري ماستر تاع سيدو كل واحد كهلا يسا إلى كوبية طبعا فيل أو نوعية الدبلوموين كا مركز صوب بقى شام عدى إلى أكو طالع برتبها مجال البوربة برنامج كل واحد يسوس صاري أنا برنامج سعفية وأنا فرصة ما دي شعاب بجيس تاني تاني دي بكل مدرنا برنامج كلنا مدة إتكون رسيد اللي هنتي واحد يكون سيدافنا سداسيو كلنا تدم بأحيصنا